Selamun aleyküm ve rahmetullahi ve berekatuhu ebeden daima. Sevgili kardeşlerim, 7 duygu, 5 tane gibi olan ama sevk ve şefk denilen 7 tane, bununla beraber 7 tane duyguyla içeriye alınan bütün olumsuzlukların, yani sıkıntı, panik atak, depresyon, canım sıkıldı, içim daraldı, uyuyamıyorum, öf, acayibim gibi. Ne varsa lütfen tarifi, şu nasıl tarif ediliyorsa bunu öyle dinleyeceksin. Şimdi kimse seni meşgul etmesin. Odaya gir. Odaya gir. Telefon veya bilgisayarda dinleyeceksen mutlaka kulaklık tak. Yani iki kulaktan da girsin. Yoksa iki kulakla bilgisayarda da çalıyor ama kulaklık direkt ses kaybı olmuyor. Dinleyeceksin. Tamamen beyninin içinde odaklan, kafanın içerisine odaklan, zarfın üzerine adres yazmak gibi. Yani neren ağrıyor? Daha ilk önce kafayı yap. Kafana odaklan, beyninin ortasında okunuyor gibi dinle. Veya herhangi bir yerde sıkıntın varsa, göz darlığı vesaire, kanserdir, ne bileyim, bir sürü organ sıkıntılarından olursa dahi, orayı hedefle, orayı hayal et, orayı düşün. Oraya bu okunan ayetten hasıl olan nuraniyet, o adrese gidiyor. Nuraniyet oraya gidiyor. Buna ait bir misal söyleyeyim. Bal yersiniz, bal yersiniz, öyle yersiniz, gıda olur. Ama balı şifa diye niyet edersen o şifa olur. Çünkü niyet mahiyete şey değiştirir. Niyet ve nazar eşyanın mahiyetini değiştirir der Bediüzzaman Hazretleri. Tamam mı? Niyet. Yani kafanın içerisinde onu hayal et. Orada okunuyor gibi yap. Hiç kimse seni meşgul etmesin. Tamam? Ama bu tarife göre o şey yap, dinle. Allah'ın izniyle göreceksin. Atma yani. İçeridekiler attıracak, böyle titriyeceksin, şey yapacak, terleyecek. Diret yani. Allah yar ve yardımcımız olsun. Allah merhamet etsin. Bir de size bir tavsiyem. Her gün 10 dakika Risale okursan, bir de tesbihatı yaparsan, namaz tesbihatını, Allah'ın izniyle nuraniyetimiz bütün selliğe dönüşür. Bütün cemaatin yapmış olduğu tesbihatlara, dualara da ortak oluyorsun. Haftada da bir gün derse gidersen, elhamdülillah, inan rahatlarsın. آمَنَ
Allah. Küllün emene billahi ve melâiketihi ve kütübihi ve rusulih. La nüfezzeku beyne ehedim min rusulih. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نغلبها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. ياسين والقرآن الحكيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. ما شاء الله. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. فجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. فسماء عليهم أأنفرون
سَمِعْتَهُمْ أَمْ لَمْ تُنْذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ إِنَّمَا تُنْذِرُ مَنِ اتَّبَعَ الذِّكْرَ وَخَشِيَ الرَّحْمَنَ بِالْغَيْبِ فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين Sadakallahü'l-Azim. Bismillahirrahmanirrahim. يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَأَنْزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا وَنَبَاتًا وَجَنَّاتٍ أَلْفَافًا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون
tune efvece ve futihatis semâ'u fekânet emvâbâ ve suyyiratil cibâlu fekânet sevâbâ inne cehenneme kânet milsâdâ lit-tâğîne meâbâ lâbisîne fîhâ ihqâbâ لَا يَذُوقُونَ ف۪يهَا بَرْدًا وَلَا شَرَابًا اِلَّا حَم۪يمًا وَغَسَّاقًا جَزَاءً وِفَاقًا اِنَّهُمْ كَانُوا لَا يَرْجُونَ حِسَابًا وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا وَكُلَّ شَيْءٍ اَحْصَيْنَاهُ كِتَابًا فَذُوقُوا فَلَنْ نَزِيدَكُمْ إِلَّا عَذَابًا اِنَّ لِلْمُتَّقِينَ مَفَازًا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة مع الصلوات.